کرے چلا جیب بتے کلام امام بخاری کی شتے تاو خط پس افر تو غلم ورپسے کی شتے تاو خط جیسا مند کی شتے را را قل پاتے دا واضح کو وی خدای مو بخا ویمان یو بٹوا پروتے دا کی شتے لے او پاغے کے دوم نظر اشرفے دی او دا تیلے دا رنگ لے رچا سر ایمان لے را کے امام بخاری و خدای پاکا زما دا بٹوی رنگ ہم دے سپیرتا معلوم لے او دا پیسوش میرم ہوتا معلوم لے دا سوشو اخو جدش میرا لے اگا وطا کرتا ہے رد بیا چا غو والا بیو والا چاوطا بھی سا شور دے جوڑ کرے دے خوچے پچا دے شکی اگا ولا کرو نو گلو خیان ہونے پہ امام بخاری رانا دے بل دینے شورو کا یو ملتے بل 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 آخر اکی پہ امام بخاری رانا دے دیو لٹو کو بٹو برامز نشو کی کشتے من لے مقصود تورا سیدا او خلق چی کشی امام بخاری نو شراوان شو نو گلو پسی ورتیس شو استاد جیو درے گا مولانا سے بید رو وی نور تم خپی و زم خپی پا بٹوا دیتا کرد نور یو بلتا پتا نا وی سپیر تارا بایند اکلا داروغ نکلا وی بٹوا دیتا کرد وی خود دا کشتے غاڑی تشو مغل گوندی او سارا دا پیسو اشرفو میں دریافتا لڑا کرد اوہو زرگون اگو پیلی برباد کرد داروانی یا با زمان شویو یا بستا شویو رستا کہہ دے نا شورا زما بٹوا و زما روپے مالا خدا علم را کرے دے گتلی دے رانا نشوا لیکن دریاب تا دی بیا وہی شغال اکلا ویتا تا پتا نشتا کہ در سکار کو زدہ حضور پاک دا حدیث و مبارک و خدمت کو سبا بتاریخ ہوئی کی کہ پہ امام بخاری پہ پلانکے کی شتے کے دخلا دعوی شوینا دروگ دعوی دا و بیا با زما حدیث سکنا قبل آئی نو خیر دے که زما زرگون اشرفه او بو تا لڑش پی پروانشتا و چه زما دا وجه دا حضور پاک پا حدیث و پلمن دارونا لگی دا سی مولا دا دا کتاب لما خدای قبولیت ورکی که منوار او دا کتاب چه سپا کرنے پا مدینه شریفه که سپا کرنے پا ریاض الجنب چه او شپار اسکالا که دا کتاب لکلے دے شپار اسکالا پی لگولے مدینہ شریفہ کے کے صفا کہو ریاض الجنت کے حلتے سن صفا کہو دے پاک پلا ہوئی حافظ ابن حجر لکھے لے وی ماں کتب تو حدیث ان اللہ تسلت و صلی تو رکاتین و استخبت اللہ تعالی حد استقان تو سے حتر وی دہر حدیث نمخ کے میں غسل کرے لے کہ بمیلی کا اور دو رکعت من میں کرے لے استخارہ میں کرے لے خوشبو میں لگو لے لے نو دی کتاب کے تقریبا انیم ذرا حدیث تھی نو دی کتاب لے انیم ذرا کرتا غسل کرے لے انیم ذرا والے استخاری کرے لے اور تقریبا پینزل لہ ذرا رکعتے والے نفرون کرے لے دی کتاب لے وقت قبولیت اور کرے لے اور جیوں حدیث پہو لے کنو قلم دے تیرہ کا ادلر جی خوڑا لے قلم با بل بیولی کا بیا بے تیر رکھا ہوں چاوے سیم داست تکلیف ورکے یو در جہاں قلم تیرشی غڑیر حدیث پہ لکھے لکھے وی دا بورا میں پاکار دا پدے میں دا حضور پاک حدیث پہ لکھے لکھے چھے ملکی دن وسیعتے ہو کھو وی دا ماں غسل لچے ہو بگرم ہوئے تو خشاک کے دا بورا واچھے ہوئے پدے میں دا حضور پاک حدیث پہ لکھے لکھے کہ تاوے دا عبوتا ہو رسی اور دا عبوتا ہو زمان وجودتا ہو رسی ممکن دا اللہ رحم ہوگی دا ستا فازمائشون رو پا علماء بی پا زمانه کی نو پا دی غریب و مازمائشون کل یو دیتا حجرت کوان او دا بل دینا بل دیتا او دا بل دینا بل دیتا کل مثلا دا خلق القرآن او کل بل او کل بل فتنو کی گیا و خوان بزام قسی اعنیر دی خو ما دا توی جلکی دا توی پتر تولا جی دا سو کتابو او دا چا کتابو اخیر کی دی ازبکستان تراغ اخبال علاقی تا یو گورنر ورته چاولا بستاب گورنر تی مطالبہ اکلا ویدا کتاب براوڑے وزما پا محل کی بے زما بچو تا خیر ویدا سے نشم درباری ملازن ہے دیر یا انتہائی مستقبلی سارے دا اب آزمائشون ہم پہ پدی وجو چی دا چا پروے نسا یو دا اللہ پروہ بے سارے او دا خشتا قیدر ویدا درباری ملازن ہے تبا با بی کتاب ضروری طرح که با می نیولی او تبا بادشاہ سر میٹنگ دی ندی بلتا او نن دبار نوفد را غلی دی غی سر ملاقات تی نو تبا کتاب گردم را گردم را پیغمبر نشن کولی دا وی خدا ما بجی در لیگم تا سر با سبق زکی و نور و طالبان و سر با یونده پا کول نکینه دی بزان لکینه و زان لبوت دا کتاب تی دا
دا دما دا بچو بی عزتی رچی دی غریبانان و طالبان و سر یو دیکی نی اگر وی چاپلوسی نکم دام نشم کولے دا دا قرآن و دا پیغمبر طالبان دی کسی سر یو دیکی نی خواه او کند بی کبر که ایمان دی نرازی وی دما دا وطن نو دا وی دی رخم ملک بدر ای کن اگر تا کوئی خیران پر خدای خواه مردار کن بلا علاقی طلاب ال تیر اشتداران و خرطن و دوئی انتا دیرش چاوتا وی گورنر سے افتا خلاف دل تنمیٹک را گفتے دے اوباد کی دے ندی پرید نماز خورتن من دیو کو لاسی خدای توی چک دیر زیادتی وی جالا دیا او سوی اللہم قد واقت علی الارض بما رحمت خدای استاز مکہ دیر فراخ دا سمر گرونا سمر دشتون دی خو خدای پا ما تنگ دا زمازے پچی نشتا ما سوک پلو تکی نفرید فاقبیرنی لیکن غیر مفتول خدای ازان تا میں قبض کا خدا فتنی نمار گا میں اصار دو نمار سوال منا دے خصوص چی پا دینی علی کی بیان جید نی جنو کرے سمر فراخ پا ما تنگ دا لے پکی نشتا زان تا میں قبض کا اللہ خدا فتنی نمار گا میں اصار دا نو خوالی تیو بین دیو بین دیو سیور کلو وفاد شا یو عالم خوب بولید پا خوب کی میں حضور پاک بولید او گرش میر مرگری دی وردان نو ما ورمن لکلے حضرت سکوے پریشان سکوے ویل امام بخاری استقبال در آگلے چی ویخشم میں چی سچال خوشے وے پاس مخ پوانو نا چی کم دے امام بخاری دیر والتا بیزانو رسا وی چی ورا سیدم دا جڑا دا چو آواز نیو آورے او سچال خوش نا تا پوس میں کسی چل دے ویل اکسات مخ کی امام بخاری وفات شا اغا مولاد که در زن کدن او در نزعی در روح پا وقتی در دوان و جهان و سردار در روح استقبال گشت چه کل دفن شو نو در قبر نمی خوشمویت بی نو خلق و بخور تختول نو خوشمویت بخاطر نو شاگردان و بیا خور چول نو آغین ببل شان خوشمویت لان نو خلق و تختول بیا بی پی خور چول نو بیا شاگردان و پا قبر لرگی که خولت او خدای تی درخواست رو که خدای تا خدا در کرامت کارا که من پا غم اختیار و قبر جو رو بیا را خوشمو بنده شو در ریمولا سیختا کتاب لیکنه سمرالوین سانی خلق وی علماء سکری بی ما استرگی ملد دا و دا قیامت فرد بدن خدای تا پوست که کم بختا دا حدیث و کتاب که ما تا پروست دا علماء برکت